أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا बेशक जो लोग ईमान लाए और अच्छे काम किए हम भी उसका अजर ज़ाया नहीं करेंगे जिसने अच्छे काम किए But surely we do not let the reward of those who believe and do the right to go waste.